البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ بخير. اليوم جيتكم بواحد الاول ديال دي برودوي فيهم سكين كير، بودي كير و ميك اب. الوغ غادي نبداو من هنايا من ريتويلز. هاد لا مارك هادي كتدير لي برودوي ديال العنايه بالبشره، سورتو ديال لو كور. كاين عندهم دي غوماج، كاين عندهم دي سكرابو. هنا عندي اون جيفت بوكس انا خديتها حيت غنسافر بروشينمون ان شاء الله. اي بي فيها tous les produits que je voulais en petit format. Là il y a une mousse. باش تخرج. Là il y a une mousse ديال الحمام، ديال الدوش باردون. انا كتعجبني البارفان ديالها، فن فن فن. كاع هاد لا مارك الحمراء عندهم لا كولور روج، عندهم فيها بارفان واحد وغزال هاد البارفان. دايوغ هاد لاموس هادي البيست سيلر ديالهم. كتنقي او ميم طون ليدرات كوم لويل لافونت او ميم طون. هادي سي اون ويل لافونت اي او ميم طون هيدراتور. دوكو الا استعملتو هادي ما تستعملوش هادي، ولا استعملتو المهم pour laver une des deux. Après qu'il y ait le shampoing, c'est un shampoing qui respecte la couleur des cheveux, que ça soit coloré ou naturel. هو انا بعدا كيعجبني حيت ما كنحسش بشعري ناشف من بعد. كاين هنايا لا كريم هيدراتون ديال لو كور، غزاله. الوغ ملي كنغسل بهادي وكنتبع هادي الريحه ملي كتبقى المده طويله جدا. انا كتعجبني بزاف هاد لا مارك. وعندهم اوسي هاد لاموس انا خديتها ان غروند فورما حيت هادي كنستعملها اسي سوفون للحمام، حيت كنستعملها اون فوا بار سيمين. فيها ريحه اللي عزيز عليه، ريحه اليازير، ريحه هادو اش تسميوهم لي زيرب اروماتيك. فنه كتفكرني في الحمام فاش كنا صغار وكندير ديك التخليطه شعرنا اكسيتيرا، الخزامه واليازير. اكسيلونت، انا كتعجبني. Après, je voulais découvrir quelque chose chez eux où la vendeuse m'avait conseillé هاد الgommage. D'ailleurs قالت لي بلي هما خدموا على la partie skin care plus que d'habitude. هذا c'est un gommage جربته في المغازان، il est excellent. جربته على يديا en fait. فيه حبيبات صغار، ميلات صغارين كيغومي او ميم طون. ملي غسلتو بقى ان فيلم هيدراتون على يديا. هو ماشي اون غروند هيدراتاسيون، وانما ماشي بحال لي غوماج اللي كديرهم وابخي وجهك كيولي ناشف كاع اللي خصك تهيدراتي او موان دو فوا في لا جورني. فوالا انا عجبني ايسيي. Après, دزت لعند بادي شوب، ما مارك بريفيري اوسي. هنايا خديت باسكو تينوضوا وجهي شي حبيبات صغيورين جو بونس من الصهد، و اشاك فوا حيت ليكسيد سيبوم هو اللي كيدير ليا هذوك الحبوب. وانا ناخذ هاد نصحتني لا فوندوز بهذا ما بانش. C'est une crème matifiante en fait, c'est une lotion matifiante qui dire chouïa, vraiment chouïa منها, et puis elle matifie la peau. Après avoir lavé le gel lavant, كنت بغيتو en grand format mais ما لقيتش, alors je l'ai pris en petit format, comme ça même pour le voyage ça serait bien. هاد لا كريم لافونت هادي تتنشف حتى هي. دوكو كاع ليكسيد سيبون كيحيد مزيان، فريمون مزيان. اي هاد لي دو من خلاصه شجره الشاي. ابري دوزت لكيكو لا مارك دو ميك اب اللي عزيزه عليا. كنمشي كنولي كنشري بلا ما نقيس. المهم خديت عندهم بوكو دو روج ا ليفر، خديت هاد لا كولور
D'ailleurs, moi j'aime pas le brun. ولكن en fait كتشوفوا la couleur هكا ملي كديروها ça donne autre chose. يعني vraiment autre chose. Après, خديت oui, la référence. هذه الريفيرونس ديالتها هاهي. Voilà. Smart 431. خديت presque غير في لي 400. هاد la couleur هادي شويه foncé عليها même si كتبان que c'est la même couleur mais vraiment شويه foncé عليها avec des nuances des pigmentations brillantes comme ça. Alors هادي 435. Smart 435. Alors ils sont pas, c'est pas des rouges à lèvres qui sont Hadi c'était la même. C'est pas des rouges à lèvres qui sont comment dire ça, c'est pas des rouges à lèvres qui sont mat. Ils donnent l'effet mat après utilisation, mais ils sont crémeux. Ils sont crémeux. Alors ils hydratent les lèvres bien, mais après enfin moi pour mes lèvres, je parle pour mes lèvres parce que je pense pas que ça a le même rendu sur tout le monde. كينشفوا من بعد ومني كنشوف كيبانوا ليا بحال درت ان روج à lèvres mat. هادي c'est plus foncé, c'est plus pour l'hiver. هاد la couleur c'est un mauve foncé, c'est à 418. Voilà la couleur. Moi j'ai adoré. Moi j'adore les couleurs foncées. Alors en plus خديت من عندهم deux crayons. هذا c'est un bleu avec des petites pigmentations grises comme ça, oui, argenté plus. Et là c'est un gris avec des pigmentations argentées aussi. Que j'adore le gris. Il a l'air comme ça foncé. Alors, voilà le bleu. On dirait un peu le même bleu que la brume. Alors, après, كان عندهم des eyeshadows comme ça individuels, canon, mais magnifiques. Mais ils étaient tous sold out. C'est le seul que j'ai pu avoir. Un bleu, un vert de la même nuance. Attendez, je vous montre. هكذا. C'est un rose gold bien foncé avec des nuances noires. Et il y avait la même chose avec des nuances dorées en vert. Et la même chose avec des nuances argentées en bleu. Mais ils sont canon. Je vous swatch tout ça, comme ça vous verrez. Alors, celui-là. كيجي بحال هكا. Et la pigmentation, il suffit de passer le doigt une seule fois. Canon. Canon. شتو جا غزال فن فن فن. الو عندنا هذا شوفوا الزرق كيف جا زوين غزال. بدا كيحمقني. Surtout d'abord c'est des couleurs ديال l'été un peu festif, surtout les كانت السهرات. هذا le gris اللي قلت لكم. فوالا هو غزالين. ما تجيوش على الصوت، راه ولدي هو اللي كيحسب في الفلوس. عنده دي بتيت بياس دو جوي كي دايرين بحال الفلوس. هذا سي لو روج لير. شتو هذا هذا ها هو. شو كي داير. Il est brun, mais vraiment sur mes lèvres, ça donne autre chose. Ça donne un peu plus foncé. هذا l'autre rouge.
هذا l'autre bras je voulais dire هذا il est plus clair, ça donne ça. شفتوا كيف كيجي il est plus clair وعاد كاين le plus dark. Voilà. Et voilà البنات pour la partie make-up soin de visage. كنصحكم فريمون الا بغيتو تشريو تمشيو لعند ريتويالز، الا بغيتو فريمون دي برودوي تهتموا بالجسد ديالكم وبالبشره ديالكم غزالين. انا غادي نرجع غادي ناخذ سكراب ديال هذا وغادي ناخذ باقي من عندهم لا كريم هيدراتونت ديال هذه حتى هي لا ميم مارك. اون بليس زادوا حتى لا بارتي ميك اب. الوغ جو لي اسيي en magasin, pas mal. J'ai essayé les palettes eyeshadow, vraiment ils ont une bonne pigmentation. La pigmentation est bien, mais ils sont poudreuses, alors c'est pour ça que j'ai hésité de les prendre, je les ai pas pris. Enfin voilà, انا وريتكم كاع المشتريات ديال هاد المره. نقول لكم تهلاو في راسكم، شكرا بزاف و على بروشين. سلامه.